هاڻي هيڏي آ. هيڏي آ هتي ويٺ. ويٺ. ڪم ڪر همت. استاد اوهان ڏي فون ڪئي آهي متان ويهي ڪري ڪم ڪر. هاڻي مان مٿان ويٺو آهيان تون ڪم ڪر. جلدي ڪر همت ڪر. هلو. ها صاحب. ها منشي ڏي حال احوال ڪم ڪار هلي رهيو آ. ها ڀا ڪم هلي ٿو مستري مزور پڄي ويا آهن. اڇا اڇا مستري ۽ مزور پڄي ويا آهن نه سڀئي ٺيڪ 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 ها مان هيڏي ٿورو زمينن تي ويو آهيان گهمڻ ٿورو چڪر ڏيڻ ويو آهيان چڪر هڻي جيئن موٽي اچان ٿو ته پوء مان اچان ٿو هيڏي جڳهه تي چڪر هڻان ٿو تون هاڻي هيئن ڪر هڪڙو ڪم ڪر هاڻي تون پاڻ ويهي ڪري ڪم ڪرائي بابا ڏس ائين مزور لوائن ٿا ڪم نٿا ڪرن ڀڄي ٿا وڃن هيڏي هوڏي ۽ مستري به ڪم نٿو ڪري پوء هاڻي تون پاڻ مٿان بيٺو هوندين پاڻ بيهندين ته ڪم ٿيندو بابا. ها ڀاء مان بيٺو آهيان پاڻ. لکين روپيا خرچ ٿا ٿين اسان جون ڏهاڙيون ڀريون ٿا پيا ايڏو سارو خرچ آ. مٿان ويهي ڪري پاڻ مان ڪم ڪرايان ٿو نه. ها ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ بس مان دلجاء ٿو ڪيان مان به اچان ٿو بس اڌ ڪلاڪ ۾ تون پاڻ بس ويهي ڪري ڪم ڪرائي بابا. ها ها حاضر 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 ويٺو آهيان مٿان ڀاء ويٺو آهيان. هيڏي هوڏي نه ويهجانء. حاضر حاضر حاضر. ٺيڪ آ. هيڏي هاڻي هيڏي آ. هيڏي آ هتي ويٺ ويٺ. ڪم ڪر همت. استاد اوهان ڏي فون ڪئي آهي متان ويهي ڪري ڪم ڪرائي. هاڻي مان مٿان ويٺو آهيان تون ڪم ڪر. ادا تون منهنجي مٿان ويٺو آهين مان ڪيئن ڪم ڪندم تون مونکي ڇڏيندين ته ڪم ڪندم نه. صاحب مان کي چيو آهي ته مٿان ويهي ڪري ڪم ڪرائي. هاڻي تنهنجو مسئلو آهي اهو ڪيئن به ڪم ڪرين. هاڻي همت ڪري وٺ جلدي ڪم ڪري وٺ. سلام عليڪم استاد. وعليڪم سلام. ڪم هلي رهيو آ پا؟ ها ڪم هلي رهيو آ. مزور مزور پڳا آهن نه با؟ هر شيء سيٽ لڳو پيو آ ڪم. اهو ڏي خبر سميٽ ڪيئن آئي آ با؟ سميٽ سائين ٽائيٽ آ تيز مصالحو هلايون ٿا. اڇا ۽ اهي سر سر ڏي خبر ڪيئن آ استاد؟ پنجاب جي آ هڪ نمبر سر آ معنيٰ. معنيٰ ٻيهر اها هڻايون نه؟ اها ئي هڻايو بهترين سر آ معنيٰ اها. اڇا اهي مزور سڀ پورا آهن سڀئي پڳا آهن؟ سڀ سڀ پڳا آهن معنيٰ. هو ڪاري ڪپڙن وارو نٿو نظر اچي. هو هتي بيٺو هو هاڻي هيڏي ويو ٿو الائي ڪاٿي چڪر هڻڻ ويو ٿو مان سمجهان. ها ته پوء اهو چنڊو آهي اهو ٿورو ڪم جو مان هن کي ڏسان هن کي مصالحي تي ٿوري ٽپڪ ڏيان ته ٺاهي وٺي. ٺيڪ آ ٺيڪ. ها نه ڀاء مصالحو ٺهيل هوندو ته ڪم ٿيندو نه. ها مصالحو ٺهيل هوندو ڪم. ها اهو ٽوٽي ماڻهو آهي اهو منشي به مان نظر نٿو اچي اهو به هتي ناهي. منشي صبح آيو هو وري چڪر هنيو هليو ويو آ معنيٰ. معنيٰ ٻئي غيب آهن. ٻئي غيب آهن. اهو ڪاري ڪپڙن وارو مزور ۽ معنيٰ منشي ٻئي غيب آهن مان ڏسان ٿو. ٻئي غيب اٿو سائين. ٺيڪ آ بابا ٺيڪ آ تون ڪم ڪر مان هن کي ڏسان ٿو وڃي. همت ڪر چنڊا ڪم ڪر استاد واري فون ڪئي هاڻي صاحب ڪنهن مهل ڪم ڪندين تون. ادا تون اٿي ته مان ڪم ڪندم نه نه مان کي ته هن فون ڪئي آ ته ويهي ڪم ڪرائين. ويهندي ته ڪيئن ڪم ڪندم هيڏي. او با منشي ڇا آهي ڇا مسئلو آ. سائين ڪم نٿو ڪري. ڇوڙي توکي پگهار نه ڏيندائون ڇا پئسا نه ڏيندائون چنڊا ڇورا. اڙي مستان مٿو ويٺو آ ڪيئن ڪم ڪيان مان هيڏي. مٿو ڇو ويٺو آ صاحب. تون ته فون ڪئي ته مٿو ويهي ڪم ڪرائين. اڙي بيوقوف آ صفا مان توکي چيو هوم ته معنيٰ مٿو ويهي ڪم ڪرائي ته ان جو مطلب هوندو آ مزورن جي مٿان بيهبو آ، بيهي ڪري ڪم ڪرائبو آ ته واهه هي ڪم ڪيو، هي ڪم ڪيو. ڪلهي تي ويهڻ لاء نه چيو هومانء پٽ. تون مان سمجهه ۾ نه آيو، تون فون ائين ڪئي ته هن کان ويهي مٿان ڪم ڪرائي. مان صبح لاء ڪنهنجي مٿان ويٺو آهيان. صبح لاء مان نه بابا. مان کان پڇيو ٿي. جاڪو مان فون ڪئي ته مان هن کي جهلي ويٺو آهيان. جهلي ويٺو آهيان يڪا مٿان. بس پوء منهنجو بنگلو به ٺهي ٿو سائين، پوء اچي هتي منهنجا معنيٰ ويهندا ٻچا. ڇڏيس هٿ ڪڍيس. اڙي هل بابا هل تون ڪم ڪر، ڪم ڪر. مان نه ويهان مٿان. او بابا تون سمجهيو نه ڏس ٿورو مان معنيٰ فون ڪئي مانء ته مٿان بيهي ڪم ڪرائڻ ان جو مطلب هوندو آهي ته بيهبو آهي بابا مٿان بيهبو آهي ته پوء ان کي معنيٰ ڀؤ ٿيندو آهي يار مٿان بيٺو آهي ڪم ڪيون معنيٰ ڪلهي تي چڙهڻ لاء ٿو چيو مانء پٽ. مان کي ته خبر نه هئي هي ته شڪر ڪرين مزور جو نالو ورتو نه ته مان مستري جي ڪلهي تي مٿان ويهان ها. بس توکي ڪڍڻو پوندو هاڻي بس. ائين نه ڪر صاحب هاڻ مان تنهنجي عزت ڪئي آهي تون چيو ته ويهي ڪم ڪرائي تنهنجي بن جي به غلطي آهي. اڇا ائين مان چيو. تون ويهي ڪم ڪرائي ائين نه چيو ته تون بيهي ڪري ڪم ڪرائي ويهي ڪم ڪرائي ته مان سمجهيو مزور جي مٿان ويهڻو آهي. پوء ڪم ڪرڻو آ. پريشاني ۾ مان متان ائين چيو هجي. چيو آ سائين جاء جو ڪم هلي ٿو خرچ هلي ٿو 5 رپيا خرچ اچن ٿا انسان آ دماغ آ. اڙي بابا مطلب پوء مان ائين ٿوري چيم ته مزور مٿان ويهه، مان چيو ته معنيٰ هن جي مٿان بيهه بابا لک هاڻي وڃ تون ڪر گهر وارو ڪم سنڀار، هي ڪم مان پاڻ سنڀاريندم. هتي تون اگر سڀاڻي کان پوء الله پناهه ڏي مستري جي مٿان ويٺين ته پوء ته معنيٰ جهاز جو ڪم اڌ ۾ رهجي ويندو. هاڻي ويهڻو ناهي مٿان مزور جي. نه بابا بيبو ائين معنيٰ بس ڪر گهر وارو ڪم ڪر هل اوڏي وڃي وري مال ٻال جو ڪم ڪر مان سنڀاريان ٿو هتي. معنيٰ ويهبو ناهي. نه بابا ويهبو مٿان ڪيئن ويهبو آهي هل مزور جي چريو ته ناهي مٿان ته ڪيئن ويٺو آهي ڪم ڪندو ڪندو پوء صبح کان ڊوڪي ويٺو آهي ته مساڻو ته سڪي ويو. واهه اڙي واهه واهه اڙي واهه معنيٰ. پوء مستري جي ڪلهي تي ويهان. اڙي. مٿان معنيٰ ويهبو ناهي يار مٿان ويهڻ جو مطلب آهي ته بيهبو آ معنيٰ بيهي ڪم ڪرائبو آ. بيهه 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 نه مان بيهه هاڻي بيٺو هوم هيئن ڪيئن ويٺو هومانس هيئن. اڙي مني کي نرو ڏبو آ نه مني کي ڪري ڏبو آ اهو ڪم ڪري معنيٰ اهو ڪم ڪري تون بيٺو هج معنيٰ هيئن ها ڏس معنيٰ هيئن ڪرڻ آ سر هيڏي کڻ پاڻي هڻ مصالحو کڻ معنيٰ اهو آ ويهڻ مٿان بيهڻ ان کي جهليو ويٺو آ ته بند ڪيو چي ڪم ڪر ڪم ڪر هاڻي ڪم ڪاڏو ڪري تون چڙهيو ويٺو آ گڏهه وانگر. مان کي سمجهه ۾ نٿو اچي ڀاء مان وڃان ٿو. ها گهر وڃي ڪم ڪر تون مان هيڏي پاڻ سنڀاليان ٿو. ها مال کي گاهه چڱي طرح وجهائين نه ته مينهن جي مٿان ويهي رهين هل بابا هل. هي ڏسو ٿا سائين هي منهنجو منشي اٿو. مان چيومانس ته مٿان بيهي مزورن جو ڪم ڪراء ته مٿان ڪلهي تي ويٺو اٿس. هاڻي جڏهن ڪلهي تي ويٺو آهيان ته هو ڪم ڪيئن ڪندو؟ ڇڏينديس ته ڪم ڪندو نه. بس ادا هيء جاء به نه ٺهي.